باس متاني حواس وانا بعمله دوي لبدوي وسواس عجلوني وسكيب الايدي انا اتحله دوي لبدوي وسواس عجلوني وسكيب الايدي سلام تخاتلت في عبت ميديا كم يتصنحوا انا صبوا الله نسختكم تصبوا تلولي تسفى نغوركو مبارنا بتحجي زي ما تيزل قبلكم حبيرنا نكات الله سراوي السودان حجون وتدراوي معسكر تقاطعيرو حيلتات السودان ابدوباو كرتم اب كبابي جبل اولياء زركب معسكر سراوي دعم سريع كم تقاطعيره تحبيرو اب جبل اولياء زركب مدبر سراوي اب حده غوبو تدكينو زركب كوينو بمبرقاو شنخ نبارجون نيل ابيض صعدا نيل زتمت ازيو ستاترجاوي بوتا ايو سراوي السودان دما ناغسغسي نقدميت شرحينا يود بشاشان شرحينا امارات عربن نافرسه ناغسغسي نقدميت نبتغل أخبركم زينا دبلومات بنيام برها مس كوميشنر بوليتيكاوي قديات مس سلامت سلطان حبرة أفريقيا تراخيبو سفح ذاته أكايدو ما كل اتزاته بزعبا هقراو بدهوتات بفلاي دما أبكربا أوان أبكرنا أفريقيا زرق زلو معبالتاتون أنفتاتون زملكت منبارو ساب يردو بنيام دبلومات كمزي كن سمعت سنحنا خوينو مبار كابناي دبلومات زينا وصق مسنبل نبتغل أي مسنسقركا إرترا زحية لمكانايت سراويت زلو هقر إيها أبين سراويت إرترا كم كتوزقل عقمي يبلون إنجينر قداي زراتيون يبهال حدا خب مسرتي هو واحد جماعيو نسيبل أبي أحمد نحايلي إرترا ختصاورو أي كيلن إيو نا إرترا حايلي بتعميز دلدل إيو نوح تمكرو زلو سراويت إيو حيال مكاناي زونن أون إيو نعوز قتم أي مسلنن إيو جن بوشتي مس زوترو نتي وشت أوي شجراتو نمفكاس أقالو هزبي نابدقة نمقنع ويدما هزبي كلاعل يطقمو يخون كابزبل زلعالم اجنداتات الله بوغناي ناب إرترا زغنع نجر زغبرو اي مسلنن ناي إرترا منغستي خمزتات وترو قرب ايو ناي غزا رؤسو محازوت اندا فتره زصبو ايو منغستي إرترا اون سوق كاب مبال نمسلو كابزبل انبر زبصحو كم زي بلو زفلت كوينو يسمعني يبل زي انجينر قداي زراتيون مالتي زي كابتن مسرت ناي حوحات حدا زبلنايو اسكان اسمعيو بفيديو بمحارنيا زبلو لمو ناو خبلكم እንግዲህ አብይ እንደነዚህ አይነት ነገሮች የሚያነሳቸው የውስጥ ችግሩን ኤክስተርናላይዝ ለማድረግ ሌላ መልካስ ይዞ ህዝቡንም ለማነሳሳት ይረዳኛል ከሚል አንግል ነው እንጂ ናይ ውሽጥ ጉዳያቱን ከሐብ ዘላዓሎ ጉዳይ ዳንበር አብ አህመድ بخلا أيكونن إذا زجبرو زلوا أبو أحمد بزعبة بحر مالتي وي ورو إذا سمعوا قالات زارو دبشاشة تأمزيزون وهزبوس كابنا نحد تخنون بوتس أنا هنا نبتي إثرا جز كأنفت كان مغيار صار إلا كايل كاسين نتهزبي ناب حد نخطهم زجبر دراما ده أمبر نيرترا أقمص لزلوا يكونن كوس خلاين غسل بقولت إجلالو بلو أسوأ ما مثلني إريتران هايل لقاقم هايجلم أبي هايل إريترا هايل بدن بيتتناكرناو رجيم تن إكسبرينس يالله سراويتنا يالله مكانايزدم ناو نا السن لقاقم هايجلم مثلني نعوق تصور زغل ويدما نعوق كالا خلو زغل سعقم يبلو ننا إريترا سراويت مالتي سلازي إذي بروباغاندا نايو دبشاشات رايدا إمر مكانايزنا إريترا حيال مكانايزيو أبكن مكانايزنا إرتراسي زقوم عقمي يبلو من جن نسل زربا نمت إمزاز أون توساق أنا هو سخل زغل مرير مرزيني تبي أو أنا بعمرهم زري إلهم يكحلف دامبر زغنا زهم صلوا تيبلون بلك تخنا جن تكل على سبعي غسل جن externalize لمادرك بعجر وست سيوتر إنجدي يهزون سميت ودليلانتن لمازورنا وين ህዝቡን ለማንቀሳቀስ ይረዳኛል የሚለውን እንትን ይዞ የሚጥላቸው አጀንዳዎች አሉ እና እኔ በኔ በኩል በኤርትራ በኩል እንትን ያደርጋል የሚል እምነት የለኝም ኤርትራኖችም ያው የኢሳያስ ስርዓት ለዚህ ሁሉ ጊዜ ዝግጁ ሆኖ የሚጠብቅ የራሱንም አሊያንሶችን እያጠናከረ የሚጠብቅ ሀገር ነው ብዙ እንትን ያመጣበታል አልገምትም እነሱም ያው ያለውን ሪቶሪክስ ዝም ብሎ ጩኸት
ዝም ብለን ዝም ከምንል እንመልስለት አይነት ነገር ነው እንጂ የትም እንደማይደርስ የሚያውቁ ይመስለኛል። ወድ ባሻሻ ናብ ዝበጽሑ ከም ዘይብሉ ይፈልጥ እንትኾነ ግን ስቕ ከምባል ድምልሱ ወደ ኣምበረይ ኤርትራሲ ንዚ ከምዚ ድልውቲ እያ ቀዲማሲ ንዚ ከምዚ ዓይነት ሽግራት ንዝገጥማ ተዳልያትሉ ትጸንሕ ሃገር እያ ኤርትራ ምዚ ወድ ባሻሻ ዝገብሮ ድራማ ግን ስቂሎም እዮም ዝሪእዎ ዘለዉ ንስለ ምምላስ ዳምበር አቅሙ ከም ዘይብላ ኢትዮጵያስ ጽቡቅ ገሮም ይፈልጥም እስከነቀጽል ግን አብይም ያው እንግዲህ እንደምታየው ነው ይዘባርቃል ይደባልቃል ነገሮች ብዙ ነገሮች ነው እንትን የሚያደርገው አንዴ አብ ከምዝ ትሪዮ ዘለኻዩ ነገራት ሲ ይጀባርቆ ይዘሎ ናብቲ እንዳበለስ ከሐማምሶ ይዝውዕል ዘሎ ኢትዮጵያ ድሕሪና ይውን ሐቅንሱ በሰላም ነው ያልኩት በመናም ነው ያልኩት ይላል አንዳንዴ ደግሞ 130 ሚሊዮን በዚህ አስረን እንትን ለመኖር አንችልም ሰማላህ በሰላማው መንገድ ይብል መልሱ ቃኒ ተገምጥሉ 130 ሚሊዮን ህዝቢ በዚህ ተአሲርና ስቅን በላይ ኮናን ሱቅና ኑሪዮ ነገር ያይኮነን እዚ እንዳበለሲ እነ ነገራት ይደባልቆ ይዘሎ አንሳብ ሰላማው መስል አንሳብ ቃኒ በኃይል ከምዝደሊ የድምጽ ማለት እዩ አጽል አስፈላጊውን እርምጃ እንወስዳለን ብሎ ደግሞ ይፎክራል እና እንደዚህ ሱጉምት ክንወስድና እንዳበለቀ ይፍክር እዩ ስለዚህ አታውን ወጻአን ይዘረቡ አይነት ነገሮች ናቸው ያው እንግዲህ የትም ሊያደርሱት አይችሉም ምንም ሊያመጣ አይችልም እኔ ከዚህ ዝም ከሪቶሪክ ውጭ እንትን ነው ብያለሁ ፕራክቲካል የሆነ ነገር ይመጣል ብያለሁ አብ ግብርስ ዝገብሮ ነገር ዘሎ ኮይኑ ይስማዕነኒ በተግባርሲ ንኸተግብሮ ንዑ ንዝብሎ ዘሎ ዝኾነ ከተግብሮ ኢሉ ዝኽልሲ አይመስለንን ዝገብሮ ነዚናይ ኩናት ነገር ማለት እዩ ሱጽቡቅ እዩ ድሕነቶም ከሆውን እዩ ናው እንደሕር ዘይቢሎም ማለት እዩ አሁን ንኽልናና ያ ኦሬዲ የተጠመቃቸው ጦርነቶች ይዘውታል እዛ ሊወጣ ካልወጣ ሌላ ጦርነት ሊያደርግ አይችልም እና ዝም ብሎ እኔ ሚሊተሪም ራሴንትን አደርጋለሁ ሚሊተሪ ሰው የነበርኩ ነኝና የሚሊተሪ ሁኔታዎችን ገመግማለሁ ዝም ብሎ እኔ ሚሊተሪም ራሴንትን አደርጋለሁ ሚሊተሪ ሰው የነበርኩ ነኝና የሚሊተሪ ሁኔታዎችን ገመግማለሁ ሚሊተሪም አቅም የለውም አደርጋለሁ ምትልቆ አቅም ሲኖር ነው አነውን ባለ አብትናይ ወታደራው ኃይል ስለዝነበርኩስ ይርዳአኒዩ ነገራቱ ተሆነ ግን እዚ ዝብሎ ዘሎ አቢ አቅሙ ከም ዘይብሉስ ይርዳአኒዩ አቅም ዝባሃል ከም ዘይብሉ ወይ ኢትዮጵያ በሐፈሻ አቅሙ ከም ዘይብላ ምስ ኤርትራ ንኽትገጥም ይርዳአኒዩ ብለናሎ ምክንያቱም እሱ ንባዕሉ ቅድመ ሕጂ ወታደር ከም ዝነበረ ይዛረብ ዘሎ ኤክስ ሶልጀር ስለዝኾነ ማለት እስከን ግን ካውናው ካብቶም ናይ ህወሓት መስረት ስለዝኾነ ማለት እዩ ስለዚህ ተመክሮሎ አብናይ ህዝባው ግንባር እንታይ ከም ዝመስልሲ ህዝባው ግንባር ፈልጦ ይጻፋፉ የኢትዮጵያን ህዝብ ግን ለማነሳሳት ይጠቅመኛል ብሎ የሚያደርገው ነው እንግዲህ ኢትዮጵያ ህዝብ ወደብ እንትን ያስፈልገናል ምናምን የሚለውን እንትን በሱ ላነሳሳው ይችላል የሚል አይነት አላማ ይዞ ነው እኔ በዚህ ወቅትም የኢትዮጵያ ህዝብ በዚህ የሚደለል አይመስለኝም ብዙ ነገሮች አጥቷል የኢትዮጵያ ህዝብ በተለይ የአማራው ህዝብ አገር ነው ያጣው አገር አጥቻለሁ ነው ይያለ ያለው እና አገሩን ሳይዝ ወደ አሰብ ዘምታለሁ ብሎ መሄድ አይደለም አሁን በዚህ ባለበት ወቅት ብላ ይብዝሎ ሁነታት ንሪዮለና ዝና የምሐራ ጉዳይ ሀገር ይሕሉልሁ እናበለ በዚህ ቃን ኤርትራ ኩወርር መሕሳብ ኮውን አይክልን እዩ እንታን እዩ ዝገልጸልና ዘሎ እስከጽሙ ንቀጽል ብዝሆነ ማንነቴን አጥቻለሁ ክብሬን አጥቻለሁ አገር አጥቻለሁ እያለ ባለበት ሁኔታ ዝመት ብትለውም የሚሰማ የሚያዳምጥ የለም ለዚህም እኔ ትግሎቹ ራሳቸው መልስ የሰጡት ይመስለኛል አሁን እሱ አይደለም ጥያቄያችን ነው ያኔ እዚህ እንታይ ኮኒ መጻ ዕድልና ሓደ ህዝብ ከም ዝገርካ ተንኪፍካ خلاي መጻ ዕድልና ኢትዮጵያ እንድሕር ሃይለ ስላሴ ነፍዕን ኤርትራ ሓውስዋ ነይሩ ተኻርታ መንግስት ኸኣ አካይዱ ደይጣዕም ኮይኑ ሞታ ኢትዮጵያ ታናይ ቀደማ ተመሊሳ አበርባዕታት ወያና ከዛ ሕጂ ዘላ ኢትዮጵያ አቤናይ ካርታ ያክመሳ አብናይ ምንልክ ዳት መለስ ወዘ ኦሮሞ በይና ወዘ መሐራ በይና ወዘ ምድር ሓበሻ አብያት ፖለቲካ ዕላማ ናቶም እዝን ብሎ ዘለና ፖለቲካ ዕላማ ናይ ሃይለ ስላሴ ናብያ ምርሑ ምሕያ ሶራ ኤርትራ ፖለቲካ ዕላማ ናይ ደርግ ናብያ ምርሑ ናጽነት ኤርትራ ፖለቲካ ዕላማ ናይ ወያና ካበይ ከምጽ እንታይ ከምጽ ደርግ ካርታ ናበርባዕታት መሊስዋ ኢትዮጵያ
مخالكو بزح نجار كجبر تسامعوا كناتات نبى أي كلام زيهم كان إذا كان 4 نبيهم كوزدوا هذا جندلهم زي تي الأماناتهم كم زبناين أبيه بحري حتى عباي تجراين ارتلاد حدث جركا دحري إثيوبيا وعلى تفلت أورومونات الناس وصلت قال هذا لا تكبر داخل أخلنا قد محجي توسعنا أخلنا يركا ناس تحسب تغلا زي سبوي جن ندحر أبطلع أتخافين تاخذ قبورة تحسب لها إذا تدي مسألة قال انتاخ مسيب تخلي إذا لك هذا اللغون هذا تقرأت مصاد خير نعباي إثيوبيا أخ مسألة خير عباي إثيوبيا نخمس مسألة شوك ويك نخمس مسألة من قطقات بخميها تقبلوا زين دخلنا سب ندحر حج خريئو مزحتهم مأكلاتنا مصنعات خاء سيناريوهات أوصيهم إثيوبيا مع التخون إثيوبيا مع أكل دخيموت وسناسن كحيل خلهم إثيوبيا بدخونهم من بدي نعمل نحدن دواقعهم كتأت تخون إثيوبيا حدا حياة نحر مسيهم كدحن تقيلها إثيوبيا مش إيرترا نحر فندنا مع حيشاتهم بحدش كتنسون قال أيش عدل الوا مش إيرترا راح تسجع إثيوبيا كتنس تقيل دبها كفر عليه حسابات هذا تعدل ده ساعة حجة كم يجي كهات ملوسات خيل كأجو كم عينة تعدلات كل ساعة كم دلله كخاف شيل فوتي كخاط وزده أنت بدن كت مريتين مو في دبر دلله جراوند هينك أفتنا يتما ما يكمل دلله حق أمشي كخاط زراعي تنا already to مريت مو في دبر دلله تجراوند أبوشت من كت مريت دلله دن كأس مريتي نتنا يتما كسر كونا يتغنى يجوا قدم كيدلله أنت يا حدش كمتسيو زي كبد ولا أطعمتها الرعاية ليكم هون جنرال سبحات فريم كم نسمع تصرحنا بزعبنا يحوحت بزعبنا يدرجي هاي لسلاسن تقايسو كله اتي لو تجن ببقوانهم رئينا من هاي لسلاسن يدرجي يحوحت كارينا ويانا مالتيو أموداتو نسبة جراي أمتى ودقاتهم حجونا بحزواي خير ودبشاش خرينا تقول لكن كل جزء اتنابس ألف زوسد التحساسبة أيوك أرزون إثيوبياويان حجون كم ويانا دايم كخسروان إثيوبيا أمبر كخسروان حزب إثيوبيا دا أمبر كلو ولا حنت زمت نجار يلن معناته أبتي كم زغبلت صنعه أمن كتكات مريت زلوا سب حزو دا يدهم منبر زلوا إحنا اللي مخنيات يبلون إثيوبيا هم رياز لنا خاطن كتكت زلها جريا بما فقع لكن ننحد حدهم تونا قلنا غسل إساس لغنا حدا قدم صريحون عصرت قدم صريحون زينا يصرحي زي اللي معقله أبيت زونا أبيتاو ديمقراطي ناتياتهم لمعتاو من قسينا إلهم سلا أمنوا حوحت لصريحون قللت نجار تيترفا ورحي يوم زينا لغرون إساس قن معات قدبات صريحو زينا يصرحي تردي كري بوليتيكاون بسرعة كل 3 عامات يحنت كذا كلمة يغلغر السبزي كفي لي يسرح السرح زرادرو حزبي إرترا نقول حزبي زمان السي أو كنا تدفع لله خالي نجار خالي تكنولوجي خالي نجار جبر نيرودو كل تيوبك أبتعمي نافريكا نقول حزبي بزح نجار جبر نيرو نجار جن تاي سيرا تصريح هو تاي فتنا جت مويل كله مراي كاريو ملس بزح سيرا يصريح قبل عليه إساس زوجنيو حدا قرش غير ليو كلاي أولعليو بمعرابيان كأنا جبر نا إيكونومي ما أكبر تسكع خذ ما أكبر له إساس بمعرابيان مالك ندي معرابيان تقايم كم خد لو على كو خبيت كو أفريقيا كو كأمريكا كإنجليزيان وتأخذين كمريحنا هاجر كمان كمقطع كو كبيت مسوات خبيت جنة كوالتيو سبزي معرابيان ما أكبر غيرهم له قتيلو مالتي ودحريو እንደገና መለስ ኩናት ተብልዕልዩ ተልዕሉ مالتي ኩናት ምስ ኢትዮጵያ مالتي حسوي 4 ሚሊዮን 5 ሚሊዮን ኤርትራ ምስ 100 ሚሊዮን ህዝቢ ኩናት ገጢሙ ዝሮ ኣብ ድፋዕ ከፊሉ ናይ ኤርትራ መንእሰይ እስራኤል ገለ ዓመት ኤርትራ ከይድፈር ተኸላኺሉ ካብ ኢትዮጵያ مالتي ቀጥሉ እዚ ኣብ ርእሲ ኤርትራ ዝወረደ ረሲዑ ገሊኡ ኤርትራዊ አንጻር ዘሃገር ዚያ ክስለፍ ክጓዓዝ ክትሪኦ ከለኻ እንታይ ዓይነት ዶንጎላ ርእሲ ሒዙ ዘሎ يبلكا مالك تقولنا كنت قارو نتتمال زقبرو زنور أبرز إيرترا ترديو نتي جيجاتات مرحتم كنوقفوا خلو ولا كوا نهتم يكونوا حوحات الأمبر تحقق جن كم زقبلو تسألحيو إيرترا فتسوم نغطف فتسوم زبي إيرترا نغطف مزح فحصو تفحيسيو أبرز حزب إيرترا جن باسم منجست إيرترا أي تسمى معنا ندو حقو تزيك أيردو نحنا إثيوبياويان أكايدا نايز منجست زباهي بلنا و قداي حداركا قبر إثيوبيا حداركا منجست إيرترا حداريا تقدسا كاتبلكا بسلام كمبرنا يدلني هو أنت حتيتك أنت مريت نهتي لك
عيني بحرينا تيلكا زين الصغاء زبل أمره يقولون تي باريا ضد حرزهم إثيوبياويان زموتو صار إيرترا زنوكيو ضد حريم زنوكيو نسمعوا لنا حجي رينا يمون زعل في أديس أبابا قدو زياتهم يوم زد تحساسبونا انت عينت رئيسي زلهم تخونا قن كم زون سمعوت أنا يتحكي منقست إيرترا زقبر نديو دينقر زقبر سي نديو كمان أينقرنيو منقست إيرترا نقبر لنا اللي يكون نزقبر سروحت رايد سرح سروحت رايد قبر أبتكبار زأمن منقستيو أبزربا أم تخاب أخيبا مزراب كم تجبرنا قبل زوج المنقست خمسة يكون متجم ناي قبر مخانو علمون لومي فليت أتى أنت خنا قلنا قصل ناي دق إيد متستاول لأيو دايركتلي نحن سلنا داو مسير تراول لأنا حدا جايزي لأنا حدا جايزي سلزي خن كلا خلول لنا جن أبي سرعتنا ناي إرترا سرعتنا مغير عقمي ولا أمريكا نلوم معربايا نلوم يفلتي إيش هاسجن خمو خونديو أي خونن I don't think so because مس السعودية زلورك مس قبص زلورك مس روسيا زلورك مس تشاينا خيط كله تزنورك أو لا قلريه زلورك سؤال كقليل نقرأ يكون إيش هذا مالت تفوتو تتفعل مالتي أو عالمنا خبزلو عبيتي بوليتيكيات تحدث بيه 4 عبيت بوليتيكيات اللو إلي أنا زامن أو علم 4 عبيت بوليتيكيات اللو إلي زامن أنا كاوم تحدى إسياسي كاو أفريقيا عب حتاوي جيجانت سخونة بوليشاني إسياس أفريقيا تفوتو تتعلى بتزغط البوليتيكا يتأكم دو يقود خالي قد عيسو سلازي عميس أو قدم اتسكف نسو يتأكم من إيرتراويان نسو إيرتراويان يتأكم ترى يتسرح تخونا قن كم سمعوت سنحنا بريزيدنت سياسة أفريقيا قليل مراحة 5 يكونه أب عالم يكون أب أفريقيا استفلي منقستي إذا ماني بتعدلت مالتي مكره حزب إيرترا سمع فتار كون داي زغل امبر كاب توم كالوت غرابت هاجرنا بافريقيا زلوسي استفري فطر كويني غونن تايداس حزب إيرترا توصيون تشغيرون مكره بليعون ببعداويان بغرابتون موداتا غن برهان كر سلو زلوو زتحاري كوخبني افريقيا بريزيدنت سياسة فورق زبحال توليد الله سلازي نسون بصوتون كان ذا هاجر زيا دوا بيلوم اقيمم مالو زد ما كابت تشعت ما حصن زوصه منسي إيرتران أبوتات إيرتران أديتات إيرتران زو حسن زو حسوا زلون اتحاد شم نهبقى بريزيدنت سياسة ورقي بال غيد سياسس من مالتي هوني نا ليست لايكلي كونه يخل بريزيدنت إسياس أفوركي لومي أبسعتات الدحر قطري المينستر قديات وصعي عمان بدر بن حمد البوسعيديم أبدرش دندن تقبيرو الزراري بوم أبتاقات أمي منستر بدر أمدنفع كلت أوزم دناتات كمون حابراوي أقداسنت أبزل لوم زباون أهقراون قدياتن معبالتاتن زاتو كورا ملختي سلطان عمان حيسن بن طارق نبريزيدنت إسياس أفورك أركيبوم تاريخو متأسر زلوو زمدناتات إيرتران عمانن ممعبال نخلت أوروبحا زقلقل مخانو زتغسى بريزيدنت إسياس أفوركيم أبا زباون أهقراون قديات حابراوي مرداتن رأن مهلاو أقداسي كم زخونان تيروم منستر قديات وصاع عمان بدر بن حمد البوسعيدي نيرينا أبزهابو حبريتام مس بريزيدنت إسياس زقبرو زتم نتاريخو متأسسار كلتين هاقراتن هزبتاتن نابزبر خدرجان ممعبال كمو نزباو قديات زملكت رئيتون تموكرون بريزيدنت إسياس نمسمع زعلم منبار بمحبار وطيتاوي كم زنبرا الرقاقيتهم منستر بدر أسعبو ساتان رقاتن ناي زوبا بحفشام نايك أيح بحرن وشمت عربن دما بغندو نموحاز أمونغو زملكتن هاقرات زوبا ركبات متحببارن حابراو مرباتن كلو أقداس مخانو مس بريزيدنت إسياس بسفحو كمتميايط وحبيرهم أبتركب منستر قديات وطاي إيرترا أطو عثمان صالح ترخيبو نيروم انت إيرترا قن دبلوماسيناتا ويدماني اتي ركباتا زمدنا أبزقرنا أفريقيا يغن أب إيسيا يغن تقبرو زلا مستن عبيت هاجرات زمدناتاتا نعبي زغيد زلوي ود بشاشا إمارات عرب حيسكا لوخ ناب سودان وق ورا وق ناب إيرترا خاني ندامات كبحري ناب سومال جس كهمو ناب جيبوتي جس كهمو إزي نيتوبيا ناب تزغف من قد حزوا زغيد أنت إيرترا جن كم زخون سمعت سنة ولا تتقرأ هاي كبله زمسكرات سنة دبلوماساوي أس أكايدا ناي منجست إيرترا قليل أيكونن بزغنا نبتغى لقنا بالعشانة بزغنا اتزينا بتقرين ياسل السنة ردؤن نصروني نغتصل حزبي تتسباي خينو أنا حزب هاي سلام سين ورج حمد بلع
حمد بابلع بقبل عقامة نعمل عقامة دازي سواري داز أزي كم زنبر سواري تمشيت لوم مسيسي لوم تمشيت مسيسي شامبو أمريكا مزرقة عندها شب واحد عقامة إذا عقامة 5 سنة إحنا كل جزء نتحكي كدفن زقوايه نبر مشيت ويانه مرات تاني كعقامة سمعهم والله مسكن غتصل جن تايخو سخلا بدحريو من يحقنيا من يحسوها هنريو بل انا حزبها اتو اذا غنزار رزوعنا نا بليبيا انت ايدي سلام ديكون سينا بليبيا تو حفيز الله ابليبيا ኤርትራው ጥራ ይኮነን ዘሎ ባንግላዴሽ አለው አፍሪካውያን አለው ኢትዮጵያውያን አለው ተጋሩለው ደቅሞኻ ደቅሓትና ደቅሓባ ደቅ እንዳሕሞኻ አለው በሙሉ ኤርትራው ጥራ ይኮነን ዘሎ ጭብ ዋሂድ ስራሽዕ ኣብ ኢትዮጵያ ፍርቅም የዝነብር ዘሎ ኣብ ዓዲ ሰላም ሲን ደይኮነ ፍርቅ ሰዓት መንገድ ዓዱ ማስጠፊው ኮይኑ ሀብታማቲና ሙና ዓለም ንሕና ሲብ ገንዘብና ነሸራሽር አለና አዲስ አበባ በገንዘብና ትሻራሽር አለ ኢኮኖሚያ በገንዘብና ደውይልሎ ታውንጋ ፉንፉን ኣብ ኡጋንዳ ዝነብር ዘሎ እንታ ኮይኑ ሰላም ደይኮነስ እዩ ሰላም ረኺቡ ለህዝቢ ኤርትራ ሓመድ ብላ ህዝቢ ኤርትራ ሰላም ረኺቡ እንዳሕሙኻ እንዲም ሰላም ከሊዮምና ነይሮም ሕጂ ኸኣኒ እንታይ ኻ ኣብኻ ወሲድካ ምስ ኣብኻ ወሽላ ክትብላ ኣለኻ ስለዚ ሰላምና ትኸልእ ጎረቤት እንዳሓቆፍካ ኤርትራውያን ኣይትዛረበሎም ኢኻ መዛረብትኻ ኣይኮኑን ጭብ ዋሂድ وداخ لندقا هنا حزب قبل له يحفر يطبقوا كايزلو وين غداي ጫጭ እንተ ዳ ነርታዊ ትወክልሃል ለኻ انا حزب خاي ተጸባይ ኮይን انت حويز حزب ኤርትራ በሐዋላ ዝነብር انا حزب خاي ተጸባይ ኮይን ቻይናውያን ሂንዳውያን ኣብ መላእ ዓለም ዘለው ኢቭን ኤውሮፓውያን ብተሐዊል ተሐጋገዙን ተሐባበሩን አባና ሐጢያት ደኾነሉ እንታይ አባና ሽጉራት ደብለና ሰብ ንሰብ ክኸውን የብሉን እንዲዮ ሰብ ናብ ሰቡ ዝብን ኣብ ጎረቦ ከም ተባህለ ስኻ ሰብ ዓጋመ ስለ ዝኾን ካና ዓጋመ ሰብ ካደ ይከድካን ኢኻ አንተ ወድንድልታ አደግባ አንተ ምሰባ አንተ ወይ ክበጀ አንተ ወይበል ቁማል በልይባድ ወይበል ትጭብ ሕቆኮ ወይ አይትበልግን ሕቆኮ ትጭብ ምሽት ክሰደልካ ተጸባይ ኮይኑ ብጽፍርና እንዳልኩም ጽፍሩ ሰደድኩም ለሕብረተሰብ ከም ህዝብ ኤርትራ በሐዋላ ዝነብር ሕብረተሰብ ዓለም አለ ኣብ ኩሉ ሰብ حوالا ينبريو تحويل كاني ننابرينا ديكونس ጨው በርበረ መቃመሚና ንስድራና ንሰድድ መቃመሚ መጋየጺ ካላለጋ ኤርትራ ዘለኹን ኣብ አፍሪካ ዘለኹን በሐዋላ ደይኮነ ዝነብር ንሕዋትና ወኽሻራሽሩ አዲዳስ ገለመለ ካንቻ መዛወሪ እንጆይ ግበሩ ንብሎም ታኸፊካ ሰሪሕ ዝነብር ኤርትራ ወሎ 30 ንሰርሕዎ አዲ ሃልያትን ብለን ዘላና አይ ህበይ እንደለን ዓመት بدرجه الكسمه خاص ازيو بزح طايتات يغبر صنيح سو نزن مفتاح كل ملو طرنيفات نازلا ذا الكتريك فيكل مالتي حنسا تشارج مسجبرت كاك حساب 60 كيلومتر بتقم تقمدا تخلنا ስለዚህ ዛንሪያ ዘለና ኣብ ቀጻሊ ማዕቢላ ሞዴል መኪና ትኮን ማለትይ ሓግዛት የለና ቁርብ ደገፋሲ የለ ማለትይ ስለዚህ ከምዚኦም ዓይነት ሕዋትና ማህስቲ ስነክነታውያን ተጣለብቲ نعدوم نهزبوم نهاجرهم كخون ندحر نسرح له نزي حجزا بالكا جنزب سددا بالكا أما عبل عبيته بالكاسي حزب خان حجر كان يكون كان تمع بزلها نحو خاي تسدد له حاول تحاول شب واحد ودا أرجي شب زي حزب إيرتراي يمهز يزولو يتأمي كون نزولو سرنايني أمريكا تمثلو تخونا يبلني تستعشقت لبزمن أما جدا ኢትዮጵያ ኣብ ምዕራባ መሊሳ አይና ዓዊራ ዘላ ዛሬድ የደውላታ ኩሚ ጎነዝ ቢኤርትራ ኣብ ሞዞን ትምህርትን ምክልኻል ሃገሩን አሎ አንተ ነገርና የምዞም ዓጋማውያን ተቀጽል እስከ አክሱማው ዚያስ ስልጣና ዘይጸነት ባህርና ወነነ ናሃበንበር ተጸባይ ደም ሆነ ሓደ አክሱም ባህር ወነነ ይፈልጠነ ልክ አክሱማው ስልጣና ኣብ ትግራይን ኣብ ኤርትራን ስለዝነበረ أقسمه سلطانة كيح بحر ناتيا مالت أيكورن جبت نيريو أب كيح بحري ناتو جنا أيكورن أيوان نان نيرو ويمبر أيوان نان ونان مالت نات كخون على اللو لأن نيرو أيوان نان كتشا هاي لسلاسة نيرو أيوان نان لك الله أبتبوت أخوف مبالن مونانن ببيني أرتلي الله أمبرك قرجاج نكسنا تقسم كل عالدا نكسنا تادلي سايت بلن أي جرمنا لسوس سكوي أليساو كينغرام أيتبلن أقسماو كينغرام كوها بكا خلو بتقراوي منفس كوها بكا خلو أدلايت كينغرام كتدمس أيتخلن
سالت تقرأ حيث كهمي بلزدم مخدحن معنا مقالة هبزخر حلف فقري يحيش مغناي نعنا أسمرة أبزخر حلف فقري يحيش مغناي أسمرة مقالة كتم على لسوت خلن تخونكم دا انتهي كفيكم دا أما تغزم الله انتهي فليته قريب من نخد أسمرة نخد مقالة صحيح اسكا أسمرات كي صحيح زكا مقالة زخيت تخوينو أبي دا يزلمتي فحيلو هزبي تبلو زلخا انتي كتب الدليخا خام جمرتا اتا سلامي طعوم تبل قلباب طرح ريخا حسكا تبقسكا تكو ألم تقول بابا اسميركا يكو خي تردأك حج خاني تفحفح زبل كاس هجا اسميركا نعنا مقالة نعنا اسمران نابلكا ترى اسمران مقالن كم دلاي كاتم مالا لسهاليها وي كتب مالا لسايتخلنيها وي دمات مالا لسهاليها فحي بلكا حدي أخت مرس نيركا خم كورنا كأشاخي قوم دابحو صباخي ست صلائي سلام نحري قلز بلالو تجي حدي صلاة لك صلاة لك نابلو نتهزبي أبحنن أبكي من كم داعت غيرهم صلاة لك زفاليك حجي سلام نحري قلز بل نايك العالمي مولو نايك العالمي كم زي أب هاني تصحفو أب ناي معر متحازي تاني كاجيركاس عرق الشيء مفتاني لبام زربا أي بحكي لبام زربا أي بحكي لبام زربا داي وسوق داي قدلو ناي بحكي لبام فليت أوم زلوي ناي لبام نسا يعني را ما تسلك ناي لبام سي نسا ترى يعني را أجندة نسا بجكا خلا أجندة ينورهم أب ناي معر متحازي تاني كاجيركاس عرق الشيء مفتاني بزغنا بزاجج لا إثيوبيان بزوم أنت بتأب ترف تجارون زخنو عجماويان بعلم زعجمو شب تجري حشنا يلوم حخف زولو زلون إذننا تأميمنا عندنا نجن كم زرعنا يو نا إثيوبيا جم جعجع ننا إيرترا مكانايز أب كلمي زقوم كم زي كونه بعلم توم مسرت نحو حات مالتي نبر كليش أمولو أزوم كالسي عجامة نبر حجة كالسي أبي كهونو حريم زلو خشوتتو كالسي نايود بشاشة أبي كم زبط حبيرهم كن ريومنا نحجب زخ أغلنا يو سسنا يخ عنداتهم منه كبرن مقصنا حلتات مكل خال إيرترا كمون هزبن منجستن زل ألما وزغرن سمعتاتنا عوض نحفاش أبصالينا عنديكم محلاكم آتيكم